واہ واہ۔ مہربانی۔ اساں ابھردے دے ابھے وانگوں، اساں تاں لہندے دی لاہ دے وچ ہیں۔ اساں بیماراں دی التجا ہیں، اساں تاں رکدے ہوئے ساہ دے وچ ہیں۔ واہ واہ واہ، بہت خوب، بہت خوب سئیں۔ واہ واہ۔ بولو، سکھی رکھے بولو۔ اساں ابھردے دے ابھے وانگوں، اساں تاں لہندے دی لاہ دے وچ ہیں۔ اساں بیماراں دی التجا ہیں، اساں تاں رکدے ہوئے ساہ دے وچ ہیں۔ اساں تے بیوہ دے ویݨ وانگوں، اساں تے ٻلدی ہوئی بھاہ دے وچ ہیں۔ توں آندے جاندے وی نیں ٹکردا، خاموش تیݙی تاں راہ دے وچ ہیں۔ ہائے ہائے ہائے۔ ٻہوں مہربانی سئیں۔ واہ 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 واہ۔ بہت اچھے۔ واہ۔ ٻہوں مہربانی سئیں۔ جیوو پئے۔ اساں تے پکھواں دے آلھݨے ہیں۔ مشاعرہ بھائی جٹیانے صاحب نے پورا کر ݙتے، اللہ ڄاݨدا پئے۔ ماشاءاللہ۔ واہ۔ اچھا، جیڑھی کسر ہے لطیف صاحب نوں سݨݨ دا اوویں دل ہے۔ اساں تے پکھواں دے آلھݨے ہیں، اساں تے پکھواں دے شور وچ ہیں۔ اساں غریباں دے روندے جذبے، اساں غریباں دے غور وچ ہیں۔ واہ۔ مہربانی۔ توں خان گودا محلاں وچ ہیں، اساں تاں اڄ وی بھنبھور وچ ہیں۔ واہ۔ خاموش چاہویں تاں ڳول سڳدیں، اساں محبت دی ٹور وچ ہیں۔ واہ واہ واہ۔ مہربانی سئیں۔ واہ واہ۔ صاحب کہ اساں مزاراں تے ٻلدے ݙیوے، اساں تے قبراں تے سکدے پھل ہیں۔ اساں مزاراں تے ٻلدے ݙیوے، اساں تے قبراں تے سکدے پھل ہیں۔ اساں تے یوسف دے مصر اندر ودے وکاندے اٹی دے مل ہیں۔ اساں مروت دے مارے جانی، اساں بھلیکھے دی پہلی بھل ہیں۔ خاموش ہیں پئے خاموشی دے وچ، اوویں قلندر مزاج پھل ہیں۔ واہ۔ بہت شکریہ سئیں۔ واہ۔ مہربانی سئیں۔ واہ۔ جیوو پئے۔ واہ۔ بہت مہربانی۔ واہ واہ۔ جی جی۔ واہ، بہت خوب۔ اے دوست سݨدے ٻیٹھن، تاڑی نہ مارن کوئی مسئلہ نہیں۔ سانوں پتہ ہے کہ سݨݨ والے بندے ہی بچ ڳئے۔ سݨݨ والے، جی۔ بہت مہربانی۔ تیری بے تکیائی دے تیر ساݙے سینے آݨ پیوستہ ہو ڳئے۔ واہ۔ مہربانی۔ یونس بھائی، تیری بے تکیائی دے تیر ساݙے سینے آݨ پیوستہ ہو ڳئے، اساں سنگت دے عرش توں ڈھہہ کے تے اکا بالکل خستہ ہو ڳئے۔ واہ۔ تے ݙینہہ رات خاموش حیاتی دے غم نال وابستہ ہو ڳئے۔ ہو ڳئے، سڄݨاں the list اچ اڄ تیرے اساں سڄݨ گزشتہ ہو ڳئے۔ واہ واہ۔ مہربانی سئیں۔ بہت اچھا۔ کدے وت آ کے جناب بھائی لطیف صاحب، بسم اللہ۔ مولا تہانوں سکھی رکھے۔ سلامت۔ واہ۔ اساں بچپن توں ٻڈھے ہوئے کھڑے ہیں تہاݙی شاعری سݨدے سݨدے۔ محبتاں جی تہاݙی، جیوو پئے۔ تہاݙا پیار۔ کدے وت آ کے اساں کلیاں نوں خاموش کلہیپا ݙے ونڄ۔ واہ۔ اچھا، منٹ ہی دو ترے ہن، میرے کول الایا نہیں جاندا، ٻولیا نہیں جا رہیا۔ کدے وت آ کے اساں کلیاں نوں خاموش کلہیپا ݙے ونڄ۔ کلہیپا ݙے۔ ہنڈ ڳئی پوشاک جدائیاں دی، کوئی ہور ہنڈیپا ݙے ونڄ۔ واہ۔ مہربانی۔ واہ۔ واہ واہ۔ بہت شکریہ۔ واہ۔ بھائی صاحب، بہت شکریہ۔ واہ واہ۔ بہت۔ کوئی ہور ہنڈیپا ݙے ونڄ۔ کدے وت آ کے اساں کلیاں نوں خاموش کلہیپا ݙے ونڄ۔ ہنڈ ڳئی پوشاک جدائیاں دی، کوئی ہور ہنڈیپا ݙے ونڄ۔ تے ݙولی چڑھدی ہر ہک حسرت نوں ہݨے نال رنڈیپا ݙے ونڄ۔ سدھراں دیاں مٹدیاں قبراں نوں کدے آݨ کے لیپا ݙے ونڄ۔ واہ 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 واہ۔ اچھی بندش ہے بھائی۔ واہ واہ۔ بہت شکریہ صاحب، بہت شکریہ۔ واہ۔ بہت خوب۔ سدھراں دیاں مٹدیاں قبراں نوں کدے آݨ کے لیپا ݙے ونڄ۔ بھائی واہ۔ بہت اچھا۔ مہربانی سر۔ بہت خوب۔ ݙکھ ݙے ودا ݙکھ دا کوئی ݙکھ نہیں۔ ہاں ہاں۔ مہربانی۔ ݙکھ ݙے ودا ݙکھ دا کوئی ݙکھ نہیں۔ مہربانی۔ خیر ہن۔ اچھا ہے۔ ݙکھ ݙے ودا ݙکھ دا کوئی ݙکھ نہیں۔ ݙکھ ہے تیری بے تکیائی دا۔ مہربانی سئیں۔ بہت شکریہ سئیں۔ مہربانی۔ ݙکھ ݙے ودا ݙکھ دا کوئی ݙکھ نہیں۔ ݙکھ ہے تیری بے تکیائی دا۔ آیا کوئی نہ ولدا، تھک پئے ہیں گھل گھل پیغام رسائی دا۔ مہربانی۔ ساری زندگی کون جھڳیندا ہے دریا خاموش جدائی دا۔ تیری بے تکیائی دی کھیݙ دے وچ بݨ ڳئے ہیں شغل خدائی دا۔ واہ۔ تیری بے تکیائی دی۔ اچھا، چناں دی ڳل ہوندی پئی ہے۔ چناں وی محبت کیتی ہے، اس دفعہ کوئی زیادہ محبت کیتی ہے کہ ساݙا پورھیا لڑھ ڳیا، بھائی عارف صاحب، ساݙا پورھیا لڑھ ڳیا زندگی دا، ساݙے مال تے بھاݨے لڑھ ڳئے ہن۔ وانگوں منگتیاں در در پھردے ہیں، ساݙے سال دے داݨے لڑھ ڳئے ہن۔ مہربانی سئیاں۔ جیوو پئے شبر بھائی، کہ ساݙا پورھیا لڑھ ڳیا زندگی دا، ساݙے مال تے بھاݨے لڑھ ڳئے ہن۔ کہ وانگوں منگتیاں در در پھردے ہیں، ساݙے سال دے داݨے لڑھ ڳئے ہن۔ کہیں بھیݨ دا ویر کھڑی ڳیا ہے، کہیں بھیݨ دے ڳاہݨے لڑھ ڳئے ہن۔ جیڑھے ٻول خاموش نہ سڳدے ہن، ساݙے ٻال ایاݨے لڑھ ڳئے ہن۔ واہ۔ ٻہوں مہربانی سئیں۔ واہ واہ۔ مہربانی سئیں۔ واہ واہ۔ واہ واہ۔ جی۔ ہن ترکہ خواب خیال میرے، ہک خواب رتوکا ویچ آئی آں۔ واہ۔ مہربانی سئیں۔ واہ واہ۔ بہت شکریہ۔ واہ، بہت خوب، بہت خوب۔ جی وہ پہ۔ ہن ترکہ خواب خیال میرے، یونس بھائی، ہن ترکہ خواب خیال میرے، ہک خواب رتوکا ویچ آئی آں۔ ہک والی کن دی لا اپݨی، دے کہیں نوں دھوکا ویچ آئی آں۔ تے میں حاتم طائی دے شہر دے وچ دے دے کے ہوکا ویچ آئی آں۔ بکھے ٻال خاموش نہ سمدے ہن، تہوں نک دا کوکا ویچ آئی آں۔ واہ۔ مہربانی سئیں۔ واہ۔ بہت خوب۔ واہ۔ مہربانی سئیں۔ واہ، واہ، واہ۔ اچھا، ہݨ ایویں جٹ رہݨا ہے، باقی ڳالھ پوری تھئی کھڑی ہے کہ اللہ سئیاں بھوئیں وی تیݙی، یونس بھائی، اللہ سئیاں بھوئیں وی تیݙی، بھوئیں تے ست اسمان وی تیݙے، موئے جیندے انسان وی تیݙے، نفع تے نقصان وی تیݙے، قبراں تے گستان وی تیݙے، ساݙا کیا ہے، کجھ وی کائے نہیں۔ اللہ سئیاں بھوئیں وی تیݙی، بھوئیں تے پیار پریت وی تیݙی، ہار وی تیݙی، جیت وی تیݙی، توڑ نبھاوݨ ریت وی تیݙی، مندر نال مسیت وی تیݙی، ساݙا کیا ہے، کجھ وی کائے نہیں۔ اللہ سئیاں۔ واہ جی واہ۔ مہربانی۔ کہ ریڑکے نال مدھاݨی تیݙی۔ اچھا، ہک ٻیا شعر سر۔ ریڑکے نال۔ جی جی، مدھاݨی۔ ایندے ول جاندے پئے ہیں۔ ککر نال شرینہہ وی تیݙا، بدلوں وسدا مینہہ وی تیݙا، جنگلاں دے وچ شینہہ وی تیݙا، رات وی تیݙی، ݙینہہ وی تیݙا، ساݙا کیا ہے، کجھ وی کائے نہیں۔ اللہ سئیاں بھوئیں وی تیݙی، بھوئیں تے ست اسمان وی تیݙے، کہ ریڑکے نال مدھاݨی تیݙی، خلقت پیروں راہݨی تیݙی، موسیٰ نال کہاݨی تیݙی، یاری ڈھیر پراݨی تیݙی، ساݙا کیا ہے، کجھ وی کائے نہیں۔ اللہ سئیاں بھوئیں وی تیݙی، بھوئیں تے ست اسمان وی تیݙے۔ زمانہ سازی دے دو شعر صاحب، مولا تہانوں سکھی رکھے، تہاݙی سرپرستی چ زندگی خیر اچ ٹردی رہے۔ اتھے مہنگیاں وکن روٹیاں، اتھے سستے وکن ضمیر۔ مہربانی سئیں۔ یونس بھائی، اتھے مہنگیاں وکن روٹیاں، اتھے سستے وکن ضمیر۔ اتھے منہ اچ جملے خیر دے، اتھے کچھاں دے وچ تیر۔ اتھے مخبر لوین دلالیاں، اتھے چور تے ڈاکو پیر۔ اتھوں بھڄدیاں لڳن رحمتاں، اتھے ظلمت انت اخیر۔ اتھے ہیراں پیروں راݨیاں، اتھے کتیاں ہیٹھ شنیل۔ مہربانی سئیں۔ اتھے ہیراں پیروں راݨیاں، اتھے کتیاں ہیٹھ شنیل۔ اتھے بکھ مریندی سوٹیاں، اتھے پنڈیاں اتے نیل۔ اتھے ملاں مذہب ویچدے، اتھے حاکم محض رذیل۔ اتھے سچے رلن کچہریاں، اتھے کوڑیاں نال وکیل۔ واہ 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 واہ۔ واہ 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 واہ۔ اچھا ہے۔ بہت خوب ہے، بہت خوب۔ جی جی۔ واہ واہ واہ۔ جی جی، مہربانی۔ شبر بھائی، وکیل کوڑے نوں سچا کریندا ہے تے سچے نوں کوڑا کریندا ہے۔ اوندے حوصلے نوں داد ہے۔ کیا خیال ہے نا؟ خاموش بھائی۔ جی سر۔ بچ کے کچہریاں دے نہیں جاوݨا۔ جی ہاں۔ اسد واجد۔ جی جی۔ پیش بھائی صاحب پتہ لڳ۔ صاحب کہ جی سائیں۔ اتھے گونگے ڳاون ٹھمریاں، اتھے ݙورے ݙیون داد۔ واہ۔ مہربانی سئیں۔ واہ۔ بہت شکریہ۔ واہ۔ یونس بھائی، بھائی، واہ۔ مہربانی۔ واہ۔ مولا سکھی رکھے تہانوں۔ اللہ تہاݙی جھوکاں آباد تے شاد رکھے۔ اتھے گونگے ڳاون ٹھمریاں، اتھے ݙورے ݙیون داد۔ شاباش۔ اتھے انھے لکھن فیصلے، اتھے رل جاندی فریاد۔ واہ۔ اتھے پٹکے ٻنھن عورتاں، اتھے ہر ویڑھا برباد۔ اتھے رشوت ناں مٹھیائی دا، اتھے کوئی نہیں قبراں یاد۔ اتھے رشوت ناں مٹھیائی دا، اتھے کوئی نہیں قبراں یاد۔ اللہ سئیاں، بھوئیں وی تیݙی، اے تاں سچ ہا۔ زندگی دے کتنے رنگ ہن گزردے گزردے، کہ ہے جو بے اعتباری زندگی، کیوں لڳدی ہے پیاری زندگی۔ کئی خوشیاں تے غم اس ویکھے، جت کے بازیاں ہاری زندگی۔ کدے ککھاں توں وی ہولی، کدے پتھروں بھاری زندگی۔ در در پنے ونگاں ویچے، سر تے چا تے کھاری زندگی۔ روٹی کیتے گھنگرو پا تے نچے پئی بیچاری زندگی۔ مہربانی سئیں۔ روٹی کیتے گھنگرو پا تے نچے پئی بیچاری زندگی۔ کم نہ آوے تاں کس کم دی اے ساری دی ساری زندگی۔ دنیا داری دے وچ لوکو ݙیوے کون ادھاری زندگی۔ زندگی بس خاموش ہے زندگی، ہے نوری یا ناری زندگی۔ کیوں لڳدی ہے پیاری زندگی، کیوں لڳدی ہے انگوٹھا لاوݨ آئی ہاں۔ پیاری زندگی۔ جی ہاں، مہربانی زاہد بھائی، تسی ڳل ہک یاد ݙیوا ݙتی۔ بھائی ثمر صاحب، جڳ تے ٻیٹھو، یقینی ڳالھ ہے، مولا تہانوں سکھی رکھے۔ جھنگ نوں بڑے سارے اعزاز حاصل ہن، اور سانوں خوشی ہو رہی اتھے مشاعرہ پڑھ کے، سچی ڳالھ جی۔ مولا تہانوں سکھی رکھے، بہت شکریہ۔ سینگی تیݙے گھر دے وچوں اڳ آہدے ہیں تے بھاویں اساں ادوں بھا دے کھڑے ہیں، آکھݨی اڳ چاہیے۔ بھائی، بھائی، بھا بھی ہے۔ بھا، استعمال ہوندا ہے، بھا بھی استعمال ہوندا ہے۔ سینگی تیݙے گھر دے وچوں بھا میں چاوݨ آئی ہاں، سچ پچھیں تاں دل اپݨے دے درد سݨاوݨ آئی ہاں۔ واہ۔ مہربانی۔ واہ، واہ۔ بہت شکریہ۔ واہ۔ مہربانی۔ واہ۔ سینگی تیݙے گھر دے وچوں بھا میں چاوݨ آئی ہاں، سچ پچھیں تاں دل اپݨے دے درد سݨاوݨ آئی ہاں۔ جیڑھے گھر میں ڄمی پلی ایݙی وݙی تھئی ہاں، اسے گھر اڄ ݙردے ݙردے جھاتی پاوݨ آئی ہاں۔ جیڑھے گھر میں ڄمی پلی ایݙی وݙی تھئی ہاں، اسے گھر اڄ ݙردے ݙردے جھاتی پاوݨ آئی ہاں۔ کل جائیداد دا تریا حصہ میݙے حصے آیا، ویراں واپس منگیا آپ انگوٹھا لاوݨ۔ ہائے، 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 ہائے۔ ہائے، ہائے، ہائے۔ کل جائیداد دا تریا حصہ میݙے حصے آیا، ویراں واپس منگیا آپ انگوٹھا لاوݨ آئی ہاں۔ سینگی ڳلاں مکسن کوئی نہ، جڳ ہے کوڑ کہاݨی، بس خاموش میں تیکوں ایہا ڳل سمجھاوݨ آئی ہاں۔ سینگی تیݙے گھر دے وچوں بھا میں چاوݨ آئی ہاں، سچ پچھیں تاں دل اپݨے دے درد سݨاوݨ آئی ہاں۔